بابا اسلام عليڪم. گهڻي آ مرغي؟ 350. 350. 350. گوشت به آيا مون کان مرغي سستي آ. امان کان پڇڻو امان کان پڇي اچان. ٺيڪ آ. مڇي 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 ڏسون. بابا گهڻي ڏي ٿو مڇي؟ 350 روپيا. 350 روپيا. هن وڏي جو؟ اهو به 350 روپيا. 350 آ. اڇا پوء يار مانجي خيال ۾ گوشت کان مڇي سستي آ 350 روپيا سستي آ. ٻي ماما کان پڇي اچان مڇي کڻڻي آ گوشت يا مرغي صحيح آ وٺون ٿا ڀا. سبزي نه ٿو وٺي يا؟ ها ڀا وٺون ٿا سبزي ٻيو ڇا ڪيون گوشت ئي مهانگو لڳو پيو آ سبزي جا اگهه ڏسون ٿا سبزي وري گوشت کان ئي مٿي آ. ڇا ڏيون؟ بس هاڻي لڳي ٿو ته اسان کي بس اهو گذارو ڪرڻو پوندو اٽو کائڻو پوندو اٽو ئي بس اٽو ڳوهي اٽو کائو باقي ٽماٽا به الائي ڪيترو ڪلو آ 160 روپيه ڪلو آ واه واه. السلام عليڪم. وعليڪم السلام جي سر. ابا دڪان مان ڪم ڪرڻو آ. ڪم ته ناهي پنهنجا ڇوڪرا آهن اسان وٽ. پنهنجا ڇوڪرا هي ٻار بيهاري منهنجا ننڍڙا ننڍڙا گهرون وٺي آيا اسان کي بيهار نه ته اسان طاقت وارا ماڻهو آهيون باقاعده سامان کڻنداسين. توهان کان وڌيڪ طاقت وارا آهيون. هي هاڻي طاقت وارا هي ايترو ٻار آهي هي اورتي اورتي اچ اورتي اورتي هي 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 بيهاري اسان کي نٿو بيهاري. اسان کي بيهار نه خبر پوي. چڙيلا ڪم ڪر. ها؟ توهان کي چڙيلا ڪم. واڙي جي وٽ وڃون ٿا چڙيلا ڪم. نوڪري نه ڏيندو باقي اسان چوريون ڪيون يا کڻون يا بسڪوٽ کڻي ڪري ڀڄان اهي. خير بسڪيٽ وسڪيٽ جو ڪو مسئلو نه باقي اسان وٽ پنهنجا ماڻهو کوڙ آهن گنج آهن. يار نوڪري ڏيو نه امان چپرا کي اسان چيو آهي واعدو ڪيو آهي نوڪري وٺي ڪري پوء ئي توکي انشاء الله تنهنجي خدمت ڪنداسين امان. هتي بيهاري نه ٿا. پاڪستان ۾ هي هي ٻار وٺي آيو ننڍڙو ٻار وٺي آيو هي هڪڙو هي وٺي آيو آهي. اسان کي بيهاريو نه ڪم ڪيون نه اسان پڪ ٿا ڳوڙيون کڻنداسين باقاعدي ٻوريون کڻنداسين ٻوريون گيهه جا دٻا کڻنداسين ۽ ننڍڙا ٻار وٺي آيو آهي گهر وري ان کي بيهاري پيو واهه واهه توهان جي مرضي آهي اسان کي به امان آهي ان کي پالڻو آهي اسان کي امان ڪراڙي ٿي آهي چپرا ان کي پالينداسين باقي ٻار وٺي بيهاريو هتي واهه ها اسان کي بيهاريو نه اسان باقي اسان جو ڄايا آهيون ته بس ڦاٿا آهيون ڇا اسان به ڪم ڪنداسين نه مرضي آهي توهان جي. ڇا ٿو ڪرين دٻلا ڇو ٿو ڪرين؟ کڻان ٿو جوس نه هو جو مزدوري ڪئي مانء. ڇا جي مزدوري ڪئي آ تون؟ هو جو مان ڪران پيو هو جو ڊٻو پيو هيو رستي ۾. پوء ڏسي ڪري هل نه تون به. کڻ رکون ٿا هلو. بس بس هاڻي رک نه هاڻي کڻ کڻ هل وڃ تون. نه نه مان به ضدي آهيان مان نه کڻندومانء هل بابا. يار صوف وٺان ٿو بس. ابا. اڙي ڪلو صوفن جو ته وٺي ها؟ صوفن جو ڪلو وٺي ڏي. ٿورو سائين اتي اچو ڇا ٿا چئو؟ صوفن جو ڪلو وٺي ڏيو. مان پاڻ هڪڙو وٺڻ آيو آهيان توکي ڪلو وٺي ڏيان صوفن جو. سڀاڻي شوروم تي اچي بيهه چئي مان نئين گاڏي وٺي ڏي زيرو ميٽر مان ڪانه وٺي ڏيندم. هل ٺيڪ آ ٺيڪ آ بيهه بيهه مان هيئن هيئن ڪيون ٿا نه بيهه بيهه. اچي ڀاء هي اٿئي هي تنهنجا ٺيڪ آ هاڻي دعا ڪر بس. هل بابا هلو بابا هٿ ڏي هٿ ڏي ٺيڪ آ. ٺيڪ آ ڀاء دعا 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 ابا صوف ته ڏي گهڻي ڪلو آ؟ صوف سائين مهانگا ڏاڍا گهڻا کپن؟ ته ٻه ڏي ٻه. ٻه کپن ته پئسا ڏيو. گهڻا ڏيائين؟ بس جيڪي ڏيو جيڪي سمجهه ۾ اچنو. بس ٺيڪ آ مان هاڻي ڏيائين ٿو. بابا هي وٺ 30 رپيا 30 رپيا. ڀائي ڇا آهي؟ پراڻا صوف آهن يار. ٿورا پئسا آهن ٿورا. ڇا جا ٿورا آهن بابا ٻه کنيا آهن نه تنهنجا هي ٿورا ئي آهن هي وارا ٿورا ئي ڪيا آهن سٺا هي ڪنا ڪيا آهن. هلو اچي اچي اچي. پپا مون کي ڪنهن جي آسري ٿو سڏي ابا. مون کي برگر ڪير وٺي ڏيندو، مون کي پيزو ڪير کارائيندو، پپا. بس ادا گندڙا، جيڪو الله کي منظور. خير آ، خير آ گندڙا، هر ڪنهن کي هي دنيا ڇڏڻي آ، هر ڪنهن کي مرڻو آ، پر ٻڌاء ته تنهنجي پپا کي ڪنهن گولي هنئي يا ٽڪ ٿيس؟ ڪهڙي قبرستان ۾ پوري آيو ته مان به ڪل بخشي اچانس وڃي ڪري. اوئي ڳالهائي ڳالهه مان منهنجو پپا نه جيئرو آ پپا. جيئرو آ پوء روئين ڇو ٿو؟ اڙي منهنجو پپا جيڪو آ نه اهو ڪوما ۾ هليو ويو آ پپا. اڇا ڪوما ۾ هليو ويو آ، گهڻن ڏينهن لاء ويو آ ڪوما؟ ٻڌ هڻائي نه موچڙا پپا. پاڻ ته چئي ته معنيٰ ڪوما ۾ هليو ويو آ. وري چئين ٿو ته اٿ نه موچڙا هڻائين ڇو؟ اڙي چريا ڪوما جيڪا ٿيندي آهي نه ڪوما معنيٰ سڪرات، دعا ڪر نه الله سائين منهنجي پپا ڏي خير ڪري. اڇا ڪوما معنيٰ سڪرات مرڻ وارو آهي نه ڪوما ڪوما اڇا اڇا ڪوما ڪوما. اوئي اوئي هيڏي آ هيڏي هي ڪاڏي ٿو کڻي وڃين. مير صوف آ نه مانجو هيڏي ڪر نه مانجو صوف وري هڪ پيء مرئي ٿو پيو وري صوف ٿو ڪسين پيو. هل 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 هل. هل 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 هڪ کسي تي ڇا آهي هي ته نه ڏيندومانء نه پٽ هي ته. اڙي بيهه ڪاڏي ويندين تون نيٺ ته ايندين واري ۾ ها. پپا ڪوما سڪرات. بس ابا اڳي چڪ جون رليون هونديون هو، هٿ سان ٿي به ٻوهاري ٺهيل ٺڪيل ڪپڙا اچندا هي مور پکي ڇا پيا پيا هن. بس دور بدلبو پيو آ ٻئي کي چوان ڪمپيوٽر جو دور اچي ويو آ. هاڻ سڀ رليون به ڪمپيوٽر شام ٿي پيون آهن ڪاڏي ويو گهوٽ آهي هٿ ۾ آ ٻائي وسري ويو. اما السلام عليڪم. اما هو آهي نه سيٺ صاحب. ها ابا آهي سيٺ صاحب. ڇا ٿيو سيٺ صاحب کي ابي کي چوان. ڪوما ۾ هليو ويو آ. ها ابا وڏا ماڻهو آهن پيسو آ ڪاڏي به اچي وڃي سگهن ٿا ابي کي چوان. اهو ملڪ مهانگو ٿي ابي کي چوان. سعودي عرب کان به پري ٿي ملڪ اهو. الائي گهڻن ڏينهن لاء ويو آ. ڪوما لڳي ٿو ته تنهنجو علاج به ڪرائڻو پوندو. ڇا جو وڏو ماڻهو. ڇا جو سعودي عرب کان پري ملڪ. ڪوما ڪوما معنيٰ سڪرات. ابا گندڙو وڏو روئي پيو وڏو روئي پيو گندڙو. ها هائو ابا، ابا الله خيرون ڪندو، پيء جو سهارو شل ڪنهن کان نه کسي الله، يتيم شل ڪير دشمن جو پٽ به نه ٿئي ابا. پر امان اهو گندڙو ڏس نه، پيء ڪوما ۾ پيو آ ۽ پاڻ روئي به پيو ۽ مون کان وري زوري صوف کسي ويو. ڪنو. ابا يتيم ٿيڻ وارو آ، کسي ويو ته خير آ، هونئن ٻال کي شيء ڪا ملي يا پاڻ خريد ڪري ته ورهائي ڪري کائي ٻين ٻالن سان، ان سان الله برڪت ڏيندو آ. کسي ويو ته خير آ، الله توکي ٻيڻو ڏيندو. ها مان چپران، هاڻي جيڪا به شيء هوندي نه، مان ورهائي کائيندم، پوء رزق ۾ برڪت ٿيندي ها نه؟ هائو، ها، مان ورهائي کائيندم بس هاڻي. الله جي 18,000 مخلوق آ، اها 18,000 مخلوق مان پيٽ پالڻ لاء ڪا به مخلوق ڪمائيندي ناهي، پوء به رات جو پيٽ بکي ناهي سمهندي. هڪ انسان ذات مخلوق اهڙي آ، جو ڏينهن رات جاکوڙي ٿي پيٽ پالڻ لاء، پوء به پيٽ نٿو ڀرجيس. ابي کي چوان. ڏس نه امان، ماڻهن وٽ ايڏي ملڪيت آ، ايڏي دولت آ، پرائي پنهنجي ڦريون ويٺا آهن، پوء به پيٽ نٿو ڀرجين. پٽ دٻلا، اصل ۾ انسان ورهائي نٿو کائي، ان لاء ته الله سائين فرمايو آ نه ابا ته انسان خساري ۾ آ، ورهائي کائيندو ته فائدي ۾ ٿيندو. آزمائش ۾ پيل آهون اسان انسان به. ابي کي چوان جنهن وٽ جيترو آ پنهنجو ئي پيٽ ڀري ٿو. ڀلي پاڙي وارو بک هجي غريب مٽ مائٽ بک تي هجي. ابا توکي جيڪو ملئي اهو ورهائي ڪري کائجانء. پوء ان ۾ ڏس ته الله ڪيئن برڪت ڏئي ٿو ابا. ها امان مان سوچي ڇڏيو آ. هاڻي ماني جو هڪڙو گروهه به هوندو نه مان سڀني سان ورهائي ڪري کائيندم ها نه امان. شابس ٿي ابا خوش هجين شال. ها. اشوف خان، ها، خدمت ڪر ماڻهن جي انسان ذات جي ابا، بس آخري دور هلي ٿو پيو ابي کي چوان هاڻي هن کي ويڙهي ڪري توکي ماني ڏيان ته پوء وري ٻيا ڪم ڪيان ابي کي چوان بس ابا خوش هجي شال. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.